شیخ صاحب، دگہ سوالے، سوال اشیں کہ برات عبداللہ بن مسعود سیرت بارہ کمو بیان بکن۔ جی، عبداللہ بن مسعود رضی اللہ عنہ سیرت جند تو لمبا و دراج ایں، بلے انشاءاللہ اختصاراً چیزے بیان کنیں۔ جی ہاں۔ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ چہ اسلام ءَ چہ پیسر اے ٹیما کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دعوت دا، آ کسان اور بالغ عمرہ ہم سر نہ ءَ۔ جی۔ اور آ مکہ ءِ تہا عقبہ بن ابی معیط آئی پسان ءَ چارینگا یا، صحبا چہ در اتک، پدا بیگاہ ءَ واپس بو۔ جی۔ آ چہ اسلام ءَ چہ بعد پدا وتی قصہ ءَ بیان کن کہ ما چونیا مسلمان بوتگاں۔ جی۔ اور عبداللہ بن مسعود رضی اللہ عنہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ بارہ ءَ گپ و تران اشکو، بلے آ کسان ءَ، عمر ءِ لحاظ ءَ آئی چیز اہتمام نہ دا۔ اور دومی آ چہ ہما مجمع کہ ہستہ چہ آئی دور ءَ، پرچہ صحبا پسی زرتنت و در ات، پدا ہما مغرب ءِ نزیک ءَ واپس بوت و اتک۔ جی۔ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ بیان فرمائنی کہ منا یک روچے پس گونا، من پسانا چارینگایاں۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم و ابو بکر رضی اللہ عنہما دوئیں اتکاں۔ جی۔ بیان فرمائنی کہ اب گوشتے آیا شیر ہا؟ یعنی تو مارا چیزے شیر بدے۔ عبداللہ بن مسعود گوشی، من گو کہ اے پس منی امانت آں، من شمارا شیر دات نہ کناں۔ جی۔ فرمانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گو، ہنچیں پسے بیار کہ آ کسانیں پسے، یعنی ہچبہ آ پسا چک ہم نیاورتا، آئی شیر ہم ظاہریں مان نے، ہنچیں پسے بیار۔ آ بیان فرمانی، من یک کسانیں پسے گو ہمشانا دا کہ آ تنوا کسانیں پسے، آئی ہچ چک نہ بوتا اور آ پس ہم نہ ایں۔ جی۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم آہی جوجک گودان دست جتاں، آ چہ شیرا پر بو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام چما پسا دوشے وت ہم و ابوبکر رضی اللہ عنہ داتی۔ دگہ روایتے ہے پدا منے ہم چیزے داگوں۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ آخر ءَ دست مشتاں، پدا پسے گودان ہما ساری ئیں وڑا بوتاں کہ کسانیں پسے و ہچبہ شیرے مان نہ بوتا، ہما مطابق ءَ بو۔ عبداللہ بن مسعود گوشی، من گو کہ تو کجام دم و چیزے ونت تاکہ منا بگوش گو ما ہم بزاناں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو، اللہ تئی سرا رحم بکن، تو سکیں دانا و سمجھداریں گونڈوئی ئے۔ اولی چیز کہ اسلام ءِ جند عبداللہ بن مسعود ءِ ذہن ءِ تہا چمدا چہ نشت۔ اچھا۔ پرچہ اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک معجزہ ءَ کہ آئی دیما ظاہر کو۔ اور چدا چہ بعد دیر نہ گوست، کمکیں وقتیا چہ بعد عبداللہ بن مسعود رضی اللہ عنہ مسلمان بو۔ حدیث ہے کہ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ گوشی، اے ٹیما کہ ما اسلام آؤ، اے زمین ءِ سرا ما مسلمان شش اتیں، چہ ششا چہ گیش نہ اتیں۔ یعنی چہ ما سابقون الاولون، چہ اولی مردمانا کہ اسلام آؤ۔ اور عبداللہ بن مسعود رضی اللہ عنہ اولی مردم کہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بعد حرم ءَ مکہ ءِ تہا قرآن ونت سورۃ الرحمن۔ دیوان و گپ ءَ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہرچی کہ مسلمان اتاں آ ٹیما بیان تے کیں کہ کافرانی دیما قرآن ءَ وانی۔ عبداللہ بن مسعود گو منی وانا۔ گوشتی یک ہنچیں مردمے بوانی کہ آ قبائلی مردمے بی، آئی ءَ پشت بہ بی تاکہ قریش آئی سرا حملہ مکن، آئی ءَ مجن۔ گوشتے نا منی وانا۔ شو ونت سورت رحمان، قریش ءِ مستر و واجہاں اشکو کہ یکے قرآن ءَ وانگائیں، زانت پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گپ ایں، اتکاں تو عبداللہ بن مسعود رضی اللہ عنہ ءَ ہنچو جتے کہ آئی جسم مبارک ءَ چہ ہون در ات۔ پدا عبداللہ بن مسعود بیان فرمائنت کہ من دومی روچا ہم رواں وانا، اگاں شما گوشے برو بوان۔ یعنی اے خون، اے جنگ پہ پیغمبر واسطہ قرباناں۔ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ ہم چما صحابیانیں کہ آئی دو ہجرت کتا، حبشہ ہجرتا ہم گون بوتا اور مدینہ ہم ہجرت کتا۔ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ جنگ بدر، جنگ احد، جنگ خندق، درستیں جنگ کہ ہرچی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زمانگا جہاد بوتگاں، آ گون بوتا۔ اچھا۔ اور آہی وتی زندگی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءِ واسطہ وقف کو، ہنچو کہ انس رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ خادم ءَ، ہنچو عبداللہ بن مسعود رضی اللہ عنہ ہوں وتی زندگی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ خدمت واسطہ وقف کتگا، دزماز گرگے آپ جاگہے قضاء حاجت ءَ شو، آئی پردہ انتظام، آہی مسواک، آہی کارانی شر کنگ۔ حدیث تہا کہ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ بیان فرمانی، منا ہما ذات قسمیں کہ منی ساہ ہمائی دستائیں کہ اے قرآن تہا چوشیں سورتے نے کہ من مزاناں آ کجا نازل بوتا، کجام وقتا، چہ ٹیما نازل بوتا، اور چوشیں آیتے نے کہ من مزاناں کجا نازل بوتا، آیت نازل بوگے سبب چی ایں، اے درستانا من زاناں۔ اگر من بزانتیں یک مردمے چہ منیا زبتریں گیشتر زان، من ہشترے سرا سفر کت و شتاں ہمائی کرا تاکہ قرآن مجید تعلیم گے۔ اور ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ہر کسے لوٹی قرآن مجید ہما وڑا بوانیت و بسکی کہ اللہ رب العالمین نازل کتا، گڑا چہ چار مردما بسکیت۔ چماہاں چہ یکے عبداللہ بن مسعود رضی اللہ عنہ ایں۔ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ یک روچے درخچے سرا لک کپگایا، پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوٹی مسواک شر بکنت و بیاری۔ عبداللہ بن مسعود درخچ سرا لک کپ، گوات جنگایا، گواتا درخچ سرینت۔ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ اے ٹانگ پادے ظاہر بوتاں، صحابہ کندگا لگتاں، پرچا سک بارگ و سک لاگرا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو، شما چیا کندگا ئے؟ گوشتے، عبداللہ بن مسعود رضی اللہ عنہ ٹانگانی سرا اے اندازہ لاگریں۔ گوشتی پیغمبر صلی اللہ علیہ وسلم، من ہما ذات قسمیں کہ ایشی اے دوئیں ٹانگ شاہیم تہا اللہ کرا میزان تہا چہ جبل احد ہم گرانتراں۔ یعنی اے عبداللہ بن مسعود رضی اللہ عنہ ہما چیزے سیرت ایں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام وفات ءَ چہ بعد عبداللہ بن مسعود رضی اللہ عنہ ءَ درس و تدریس کو، مردما وانت، مردما تعلیم دا۔ حضرت عمر رضی اللہ عنہ ءَ کوفہ ءَ رہ دا، اے کوفہ ءَ مردمانا دعوت تبلیغ کو، مردمانا وانت قرآن، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ءَ بیان فرمانا۔ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ شپ ءِ آخری تہجد ءِ وقت ءَ پاد ات، ثلث آخری قرآن مجید ونت، تہجد کو، فجر نماز ونت، مسیت ءَ نشت، پدا مسیت ءَ چہ بعد روچ کہ درت، گڑا شو آ دگہ مردم تعلیم دات و وانینتاں۔ لہتے مردم ات حضرت علی رضی اللہ عنہ ءِ کرا بیان فرمائنت کہ اے علی رضی اللہ عنہ، اے امیر المؤمنین، ما چہ عبداللہ بن مسعود وڑیں اخلاق والا، نرم مزاجیں مردم، شریں مردم، تقوادار، پہریزگار چشیں مردم ما ندیتا۔ حضرت حذیفہ رضی اللہ عنہ بیان فرمانی کہ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ قریب ترا چہ دگراں مشابہت ہم شکل اتاں اور آہی نندگ، آئی پادآیگ، آئی خاموشی، آئی گفتار ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گوما نزیک اتاں۔ اے چیز عبداللہ بن مسعود رضی اللہ عنہ ءِ صفت و سیرت تاں کہ بیان بوتاں۔ آ پدا 32 ہجری ءَ وفات بو، رضی اللہ عنہ۔